سڌارڻ جو ڪم ناهي. گهرانس ٿو ماني ته کڻي ٿي اچي پاڻي، گهرانس ٿو پاڻي ته کڻي ٿي اچي جوتو. ڏاڍو ٿي ڪٽي پوئين پاسي کي. ها ائين ناهي، ڪونه ڪٽيندي، ڀلي آ. وٺي وڃي جان ڇڏان منهنجي نه مان بس. ڇو؟ مون کي نه کپي بس. واٽلا تي ڏئي ڇڏي بس. نه نه واٽلا تي ڪيئن ڏجي. ها پوء هاڻي؟ پوء هاڻي جيئن چئين. هي هتي گهر ۾ ٿي ٻڌي ويٺي ٿي نه موچڙا هڻندي مون کي جا. صلاح ڏين. ڇا جي صلاح ٿو ڏين؟ ڀلا ٻي شادي ڪر. هڪڙي هيڙا اشر ڪيان ٻي ٻيو ته ٺوڙهو ڪري ڇڏيندي. نه ڀاء ڇو؟ باقي ڇا ٻي شادي ڪيان؟ بابا هڪڙي ماريندئي ٻي بچائيندئي. هڪ لک جي لعنت هجي. توکي ڏئي ڄاو. ۽ توکي نه هجان هيڏي هجان. هي ڪهڙي منهنجي مڙس کي صلاح ڏيندو هجي لعنت ٿي ٿيندي هجانء. ڪجهه به نه بابا. نه نه مان نه ٻڌو هجي. ڪجهه به. مون کي ٻڌاء ٻي ٻني ٿو وٺي ڏي ٻي ٻني. ڇا وٺي ڏيندو هجي؟ ٻني ٻني ٿو وٺي ڏي. ٻني وٺي ڏيندو هجي. اها ٻني وٺي ڏيندو هجي جيڪا هن جي گهر مان ايندي هجي رڳو سيلاب ۾ ٻڏي پئي هجي. نه بابا اها ٻني نه آهي. نه باقي ڪهڙي ٻني هجي هيڏانهن هيڏانهن ٿورو اورتي ايندا هجو. منهنجو مڙس کي صلاح ڏيندو هجي اچي ٻي ٽڦڻي آ پٽ. ڇا چيو ته نه دوست جو سينٽر مهانڊا هيڏانهن ٿورو منهنجو مڙس کي ڪهڙي صلاح ڏيندو هجي. ڪجهه به نه. نه نه چوندو هجي ته ساٿي ڪندو هجي. تنهنجي مائي هيئن هجي فلاڻو هجي. ڪهڙي نه نه ڪيئن هجان ڇا هجي؟ ڇا چوندو هجي؟ چيو ٻي ٻني ٿو وٺي اچ. نه نه ڀلا تون روئين پيو هجي توهان جي پوڙهين تي ڪتي چڙهي گئي هجي. ڪتي چڙهي گئي چپ ڪر ڀولڙي تون چپ ڪر مان توکي نٿو بس ڪريان. ڪندو هجي مهانڊو نه هجي ايڏو. ڇو؟ نه نه تون ساٿي ڪندو هجي. باقي ڇا ڪيو؟ توکي منهنجي خبر نه هجي ته مان ڪيئن هجان. ته مائي صفا ماڌوري جهڙي اٿئي. ماڌوري جهڙي؟ اي دڪشتا. ڪنهن جهڙي هجي؟ تون هن بابا هن جي شادي ڪرائين. ماسي دهشت. نه نه پر ڀيڻ وٺي پرڻائيندو هجيس. نه. نه نه ڪهڙي ماڌوري هجي اما هي. ماڌوري منهنجي نڪري پڦي. ڇورا موچڙا کائيندي پوء مان. ها پوء. نڪر منهنجي گهر کان بيسٽ ٽائيم سان. تو عزت نه ڪئي آ دوست. خبردار جي ٻي شادي ڪرڻ جي ڪوشش ڪئي هجي. منهنجو نالو راکا هجي راکا. ڄنڊا پٽي گرهڙي نه بڻايان ڪي مون کي به ڪٿ ڪر نه مڃيندو هجي. اي هڪ نه ڇوڪري بابا عمر هو ڪي ڇوڪري ٻٽي کڻي گئي هجي. رهي جري نه ڏني هجي اسان کي ڪڙم هو. هي ٽڪر ڏنا نه نه جمن نه ڪو درمن ني. مار اهو بٽڻ ڪٿي لڳل آ. هي بند ڪيون. مان توکي شادي ڪري کاڌو آ. شادي کان اڳ ۾ منهنجي پيار جا ليٽر لکندي. ۽ توکي اهو ڏينهن وسري ويو هجي. ڪهڙو؟ ها جڏهن منهنجي پيء وٽ جيڪو هجي نه سڱ جي لاء موڪليو هجئي. اهڙو لعنتي هجي اڳي سڄي عمر کدڙن جي مڙهي تي ويٺو هجي. دعا ڪندو هجي منهنجي بابي کي دعا ڪندو هجي نور مهانڊي کي اهڙي ڌيء ملي هجي. سو توهان کان ته ڀلا کدڙا آهن جيڪي جواب ئي نٿا ڏين. نه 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 شادي جي به ڪئي هجي نه پوء سمجهي سگهندو هجي. توهان جي ويجهو جيڏي مهل آجون پري ٿي ڌپ اٿئي پري ٿي ڪٿي رهيا. باگڙين کي ته ڪرو هو باقي جتي باگڙياڻي ڏٺو ته لوسي ڪتي وانگر پٺا لکو. پاڻ چيو توهان ڀلا اسان تي ترس ڪيو. قسم ماء جو تاڙي رهيو. انعام ڏيندا هجو. نه وري جيڪو اسان تاڙي وڄايو ائين لڳي ڄڻ اسان جي وڏن جو توهان ڏي قرض هجي اسان گدرا توهان جي ٻني ۾ ڪونه پوکا هجن. ڄڻ اسان جي وڏن جو توهان ڏي قرض هجي اسان گدرا توهان جي ٻني ۾ ڪونه پوکا هجن. توهان انعام نه ڏيو اسان کي رڳو مٺائي وٺي ڏيو ڪلو ڪلو بس. رڳو توهان تاڙي وڄايو اسان کي محبت ڏيندا هجو اسان ان ۾ به خوش هجون. خوش هجون. هاڻي جتي اسان ست ڏينهن جيڪا هجي سائين جي ڊيوٽي ڏني هجي ان ۾ اسان جي باقي توڙ نڀائيندا هجون. پوء جهڙو حال هجي اهو بي فڪري يا نال هجي. هڪڙي تاڙي لڳي ويندي هجي. تون ته چئي پئي مان مائٽن ڏي ويندم، نڪري وڃي ڇو نٿي؟ نڪري ڇو نٿي؟ هاڻي مان ويندي هجان پر شادي جي ڳالهه ڪرين ها گهٽ نه ٿيندي هجي. شادي مان ڇو ڪندم؟ الائي مان ٻڌو آهي جڏهن اهو پڇيو مون هانڊو توکي ٻڌائيندو هجي. شادي ڪندو هجي تنهنجي مائي ڀلي نه هجي. نه نه مون کي چئي شادي کان پوء اولاد ڇا ٿيو اٿئي؟ مان لونگ ٿو ٿيو آهيان. اولاد ٿيندو هجي هن مهانڊي کي. جيڏي مهل فرمائش سرخي وٺي آ لالي وٺي آ مان چيان مون کي ننڍڙو ڏي سرخي وٺي آ لالي وٺي آ تيري ڪوئي ببلو نالي جو هي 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 به ٻچڙا آهن مون کي به ڪو پٽ هجي ها مان به چوان ها ببلو. هاڻي مان ويندي هجان، پر اهو هاڻي جيڪو تنهنجو دوست هجي نه، ان کي جيڪڏهن مون کي ڏٺو هجي نه، پوء سمجهي سگهندو هجي. هيڏانهن منهنجي گهر ۾ اهو نه ايندو هجي، رڳو منهنجي مڙس کي پٽي پائيندو هجي، شادي ڪندو هجي. اها جناني تنهنجي صحيح نه هئي. پاسو ڪر ستي آ پٽ پاسو ڪر. هي ڏسي وٺندي وري. صحيح هجي. ها صحيح آ نڪر گهر کان سال کن لاء اچجان سال کن لاء اچجان. ڇا چوندو هجي؟ او مان منٽ اچجان. اڙي هڪ کيتي هجي نڪرندي هجي. مان ته چوان تو لاء هڪڙو منٽ منهنجي سال برابر آ. ها ائين چوندو هجي. پاٿر جي ڪرامت هجي. چوندا هجن ته لڪڻ هجي ساڻ ته گڏهه گوئي نه کاڌو هجي. پڇ جو خير هجي پاڻهي رياض جو پڇ اٽڪائي ڇڏيندا هجن. عزت ئي نه آهي تو وٽ. ڪشني. ڏي حال احوال. اتي بيهه ڄڻ ڪوڪو لڳندي. ها ها. ڏسي ته ٻي شادي ڪندم ته ماري ڇڏيندي. نه بابا ٻي شادي ڪرڻي پوندي هاڻي توکي. تعريف نه. تنهنجي شادي دفتر ۾ تنهنجو فوٽو موڪليو آ. انهن کودي جو فوٽو موڪليو آ. ڀوڄي کي پنهنجو موڪليئي آ. نه تنهنجو موڪليو آ. هاڻي هل ته تنهنجي ڪنوار وٺي اچون. هي به اهڙي وٺي ڏجانء جو سڄي ڳوٺ کي راضي ڪري. مهمان نوازي خدمت چاڪري. ڀلي ڀلي ٺيڪ آ اهڙي آ. سدائين غلط دماغ سدائين. هل ٺيڪ آ. دوست کي پنهنجي گهر واريء چيو ته ننڍڙي لاء پيمپر وٺي آ. دڪان تي ويو دڪان واري پڇيس بابا ڇا کپئي؟ هن کان نالو ويو وسري سوچي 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 چي هن جي ڪيسنگ ڏي. هاڻي هلون. وڏو گند ڪئي. شادي ڪر شادي ڪر. هل هل. اچ وٺ. ور ڀاء وٺ. پيتو جيڪو نئون ڪرندو آ جج. ور ڀاء وٺو نه ڪرسي تي. اسان ماني ٺهرائي اچون. تون هن گهر جي مالڪ آهين. سڄي ڳوٺ کي راضي ڪج. ماني ماني. منهنجو دوست پيو چئي ماني کارائي. هن ديڳ کاڌي ته اهو ياد رکجانء. ها ماني. ماني تو لاء ٺاهرائي اچون. هن ڊگهي جو خيال ڪريان ته پاسو کٽي ڏي. ته مائي ڏيندي هج حال احوال تون ڪير هجين منهنجي گهر ۾ ڇا ڪندي هجين. تنهنجو گهر وري ڇا جو آ؟ باقي ماڻهي جو گهر هجي. نه منهنجي ماء جو گهر ناهي ته تنهنجي به ماڻهي جو گهر ناهي. مان چوندي هجان منهنجي گهر مان نڪرندي هجي. تنهنجي گهر مان ڇو نڪرندي هجان منهنجو گهر آ. تنهنجو گهر هجي. ها منهنجو گهر آ. ڪيئن تنهنجو گهر هجي. هي منهنجو گهر آ. هي منهنجي مڙس جو گهر هجي. منهنجي به مڙس جو گهر هجي. تنهنجي مڙس جو. ها منهنجي مڙس جو. تنهنجي مڙس جو گهر ڪيئن هجي هي منهنجي مڙس جو گهر هجي بابا ڪنهن جي مڙس جو گهر هجي. نه منهنجي مڙس جو گهر آ. ۽ هاڻ چپ ڪري بيهندي هجي ڄڻ ڀت تي ڦوسڙي ويٺي هجي. تنهنجي مڙس جو وري ڪيئن گهر هجي واڇري. منهنجي مڙس جو گهر آ. ڀريا جڏهن به ٻڌائيندو هجي ڪنهن جو گهر هجي. تنهنجو هجي هيء تنهنجي زال هجي. الائي مان سمجهيو هن جي زال هجي پوء ته ائين سمجهه ته معنيٰ وڏو ڪم ٿي ويو هجي. تنهنجو مڙس وري ڪٿي هجي؟ الائي ڪٿي هجي تنهنجو مڙس. ڏٺو ئي ڪونه هجي. نه منهنجو مڙس ته هينئر ٻاهر نڪري ويو آ. تنهنجو مڙس؟ ها منهنجو مڙس. تنهنجو مڙس ڪهڙو هجي؟ منهنجو مڙس اهو هجي جيڪو ائين ڪونه ٿو ڪري. ائين ڪندو هجي؟ ها اهو منهنجو مڙس. ڇا ائين ائين ڪندو هجي؟ ائين ڪندو هجي، ائين چرين وانگي ائين ئي ڪندو آ. چرين وانگي ائين ڪندو هجي؟ اهو ته هي سامهون بيٺو هجي اهو ته نه اهو نه هجي. اهو ڪهڙو هجي؟ اهو ائين هجيس. ها؟ ها. اڙي لعنت ٿي ٿيندي هجانء ايڏا ايندو هجي جانو چريا ڪيڏانهن مري ويو هجي. اهو اٿئي. اهو تنهنجو مڙس ها منهنجو مڙس آ. اهو تنهنجو مڙس ها منهنجو. اهڙي ته لماٽ هڻان تنهنجو مڙس هجي اهو. ها منهنجو. پٿر جا پيٽ هيڏي هيڏي. ها بشري جو خبر هيڏي هيڏي. اڙي هيڏي ايندو هجي مان ڇا ٻڌندي هجان. ڇوري. ڇا جي ڇوري. اڙي مان ڇا ٻڌندي هجان. الائي مون کي ناهي خبر. هيء ڪير هجي؟ هيء ڇوڪري آ. نه نه هيء چوندي ته تون منهنجو مڙس هن جو مڙس هجي. الائي چئي ٿي ته هن جي مرضي آ. هن جي اچي وئي هجي. تو شادي ڪئي هجي. توکي منهنجي خبر نه هجي ته تو شادي ڪئي هجي. مان به سدائين دال کائي کائي ٿڪجي پيو آهيان. هڪڙو منٽ ابا اهو مون کي ڏيندو ته هجي. ڇا ڪيو هجي؟ اي منهنجي ڇا؟ نه نه اڙي تو منهنجي مڙس کي نه ماريندي هجي. تو جو ڪهڙو ڪم هجي منهنجي مڙس تي هٿ کڻندي هجي. تو جو ڪهڙو ڪم هجي منهنجي مڙس تي هٿ کڻندي هجي. منهنجو مڙس هي منهنجو مڙس هجي. اها توکي صلاح ڪنهن ڏني هجي؟ اڙي تون ڪهڙو ٿيندي هجي؟ منهنجي مڙس کي ڌڪ هنيو هجي نه سمجهي سگهندي هجي. هن کي هاڻي جو هاڻي طلاق ڏيندو هجي. اڙي تون چپ ڪندو هجي. هن کي طلاق ڏيندو هجي.